بلوچستان نا بیگواہ ورنا تیکن بلوچ یکجہتی کمیٹی بلوچستان نا کنڈآن تربت آن پیشتموکا قافلہ غا اسلام آباد ٹی پولیس نا کنڈآن ہرا لاٹھی چارج کننگا اور اوتے کہ ارے وڑ وڑ ئنا تکلیف تننگا، ہنوکا ننکان اسکان ہم اوتا کہ ارے اسپیکر یا کہ ایلو گڑاتے دزنگا اور اوتے ٹارچر کننگ۔ تو دا مخلوق کہ ارے سوراب علاقہ نا کہ ارے ہرا تحصیل گدر پاننگک، تحصیل گدر نا مخلوق کہ ارے اوتون اظہار یکجہتی کننگ کن اسہ مختصر و شٹر ڈاؤن ہڑتال اس کننگا، ہراڑے کہ ارے گدر بازار مکمل طور پر بند مس اور کاروباری حضرات آک کل یکجا مسر اور بلوچ یکجہتی کمیٹی تو کہ ارے دا اظہار یکجہتی کرسا تینا دکان تے کل ءِ بند کریر۔ داڑے کہ ارے مختلف کاروبار طبقہ آن تعلق تخوکا مخلوق ہم ہندا مچی ٹی اوار ئسر۔ ببو ننتون گڑاس نوجوان گدر نا موجود ءُ، اوتان ہرفنہ ہڑتال ہرا وڑ اٹ کروکے، اوتا انت خیال آک؟ دا بلوچ آتا کرے اسلام آباد لیڈیز آک ہنا لانگ مارچ کرے، اوفتا تشدد زیہا مسک، ہموفتا وجہ غان ہڑتال مسنے۔ نا زیہا کرینن ہڑتال نوجوان آک۔ ہرا وخت اسکان بار نی the time scan کس ننے آ بتنے، ننتون معاہدہ کتنے، کس بتنے۔ ایلو کال اس ملاسک 2 بجہ آن بعد کہ ہڑتال شٹر ڈاؤن مروئی۔ ولدا نن دا نوجوان آک اسہ ایلو اس کریر کہ بھئی مست 4 گھنٹہ ننا گدر ہڑتال متنے داکان مست، داسہ دادے کینہ 12 بجہ اسکا ٹائم تسنو سنگت آک۔ داسکان سرکار و دائے کس ننے آن بتنے۔ 12 بجہ آن نن تینٹ بازار والا صدر آک دائے مشورہ کرین۔ جی پنچایت، گڑاس سنگت ارے پنچایت نا، گڑاس فی الحال موجود افس، گڑاس ہندافتے اریر۔ دراصل ہیت دادے، داکان مست، مست دے مست سوراب بند مس، ایلو بلوچستان مچا شٹر ڈاؤن مس اور روڈ آک بند مسر۔ نوجوان آک ہندا پارے بھئی داکان مست ننا بازار بند متنے، اینو کہ بازار ءِ مچہ بند اس کینہ تانکہ میڈیا خنے بھئی دادے خنے، نن ہندا خاطران بند کرین۔ ننا بلوچ آتا انت ارے ہیٹ تنے، ہندا خاطران ہراکہ لانگ مارچ اسک تربت آن اور کوئٹہ غا ہنا، اوفتا کوئٹہ غان بریبر متور انتاک واپس اسلام آباد ہنار، اوفتو بھاز تشدد مس، اوفتا زیہا لٹکاری مسک، اوکا پد اوفتے جیل کننگا ہم۔ اور کنا خیال آ انت درو کال اس تننگاسک اور ہڑتال نا، لیکن اوکا پد 11، 12 نا ٹائم آ شام ئنا ہڑتال ءِ واپس کریسر اور نوجوان تے گڑاس خبر اس، گڑاسے خبر الو، ہندا خاطران دا ہڑتال مس۔ نم بنگرے کہ گدر نا ورنا تا ہندا پاننگ ئس کہ نن بلوچ یکجہتی کمیٹی تو کہ ارے اسہ اظہار یکجہتی کننگ ٹی ان اور تینا کاروبار ءِ مکمل بند کنن، انتئے کہ اخس کہ اوفتا کہ ارے تشدد کننگانے اسلام آباد پولیس نا کنڈان یا کہ انتظامیہ نا کنڈان اوتا، تو اوفتو کہ ارے نن خلاف ان ہمو تشدد، ہمو گڑاتا خلاف اور کہ ارے نن پیش تمانن اور نن اظہار یکجہتی کننگ ٹی ان ڈاکٹر ماہ رنگ بلوچ و اونا کہ ارے ٹیم اتو مکمل۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔